شۇنداق بىر ئەمەلىي پائالىيەت قىلدۇق تۈنۈگۈن. مەن سىلەرگە، مەن بېيجىڭغا كېلىپ، ھېچ بولمىسا مۇشۇ ئىككى كۈن بېيجىڭغا كېلىپ، ئىككى كۈن تۇرۇش جەريانىدا قىلغان ئىشىم. بۇ مانا جۇڭگو ئەيشىن گۇڭزۇ، جۇڭگو مېھرى شەپقەت باش كومىتېتى ماۋۇ. مۇشۇنىڭكى گۇەنيۈ ئابدۇللا ئابدۇللا تۇڭجۈرەن جۈرىن مۇنداق، مۇنداق بىر ھۆججەت، خۇڭدۇڭجيەن چىقاردى مەن ئۈچۈن. پۈتۈن جۇڭگونىڭكى چوڭ بىر پائالىيىتىدە مەن شىنجاڭدىكى بىر خەير-ساخاۋەت ۋەكىلى سۈپىتىدە پائالىيەتكە قاتنىشىپ، مۇنداق بىر كىنىشكا ئالدىم. مەن بارغاندىن كېيىن ھەر قانداق يەردە ساخاۋەت پائالىيىتى تەشكىللەپ، باشقىلارغا ئىللىق يەتكۈزسەم بولىدۇ، قانۇنلۇق-دە ماۋۇ. ماڭا ھېچ بولمىغان چاغدا مانا مۇشۇنداق قىلغان ئەمەلىي ئىشىم ئۈچۈن ئابلەت ئابدۇللاغا مۇشۇنداق چوڭ بىر شەرەپنامە بېرىپ، تۈنۈگۈن سىزنى تىۋىدە زىيارەت قىلدىم. ھېچ بولمىسا، مەن قىلغان ئىشىمنى سۆزلەۋاتىمەن، چۈشەندىڭىزمۇ يا؟ رەھمەت، ئابلەت مۇئەللىم. ۋاي. ۋاي خۇدايىم، بىزنىڭ ئاكامنىڭ ما ئوقۇتقۇچىسى ما ئۇ. ۋاي. ئوقۇۋاتامسىز؟ ھە، مۇشۇ بىر يىللىق. ئېلىپ بارامسىلەر؟ مەن سىلەرگە ھازىر بۇنى ئۆزۈمنى كۆرسىتىش ئۈچۈن ئەمەس. مەن مۇشۇ كېلىپ، ھېچ بولمىسا قانداق قىلدىم؟ ۋاقتىمنى ئەھمىيەتلىك، مەنىلىك ئۆتكۈزەلىدىم. چۈشەندىڭىزمۇ؟ ھېچ بولمىغاندا ئۆزۈمنىڭ ئازدۇر كۆپتۇر تىرىشچانلىقىم ئارقىلىق نۇرغۇنلىغان باشقا مىللەتتىن كەلگەن نۇرغۇنلىغان ئادەمنىڭ ئالدىدا ئۆزۈمنىڭكى قانداق ئادەم ئىكەنلىكىمنى ھېس قىلدۇرالىدىم. مانا بۇ مەندىكى مۇۋەپپەقىيەت. شۇڭا مەن بۇ ئىنسانلارغا دېمەكچى بولغان گەپ نېمە دېگەندە، سىلەر ئۆزۈڭلار قىلايلى دەپ نىيەت قىلساڭلار، ھامان قىلالايسىلەر. شۇڭا ئەكرەم مۇئەللىم ئولتۇراپتۇ. مۇشۇ يەردە ئولتۇرغان ئىنسانلارغا مەن ئاشۇ ئەكرەم مۇئەللىم ئولتۇراپتۇ، مەن شۇلارغا ۋەدە بەردىم. مەن 100 مىڭ يۈەن پۇلنى تاپالايمەن. مەن شۇ 100 مىڭ يۈەن پۇلنى سىلەرگە بەرسەم ھەم رازىمەن. لېكىن سىلەردىن بىرلا نەرسىنى ئۈمىد قىلىمەن. ئۇ بولسىمۇ ئەتىگەن، ئەتىگەن تۇرۇپ، ئۆزۈڭنىڭ كەسپىي بىلىمىڭنى ئۆگەنگەندىن باشقا، ئۆزۈڭلارغا لازىم بولغان ھەممە نەرسىنى ئۆگىنىشكە تىرىشىڭلار. سىلەر ئالىي مەكتەپنىڭ ئۆزىنىڭ كىتابنىڭ ئىچىدىلا بىلىمىز دېسەڭلار، سىلەر قانائەتلەنمەي بىلالماسلىقىڭ مۇمكىن. ئوقۇيدىغان كىتاب، ئۆگىنىدىغان بىلىم، ئىزدىنىدىغان نەرسە بەك جىق. خەنزۇ تىلىنى ھەقىقىي باشقىلارنى قايىل قىلغۇدەك سۆزلەڭلار. كومپيۇتېرنىمۇ تۈزۈك ئىشلىتىشنى ئۆگىنىڭلار. ئىنگلىز تىلىنىمۇ راھەت ئۆگىنىڭلار. مەن 2006-يىلى 6-ئاينىڭ 24-كۈنى بىر قىز بالا تەرىپىدىن قاتتىق ئازابلىنىپ، خەپ دەپ چىقىپتىكەن. ئىنگلىز تىلىنى شۇنداق ئۆگەنگۈم كېلىپ، مەۋلۇدە دەپ بىر قىز بولۇۋاتتى. شۇنداق تىرىشچان. مەۋلۇدە، مەن بىر ئىنگلىز ئۆگىنەي دەپتىمسەن. سىزما؟ ئاشۇ بىر ئېغىز گېپى بار، سىزما؟ دېگەن گەپ. مەن چۈنكى يامان شوخ بىر بالا ئىدىم. ھەممە ئادەم مېنى ئۇيانچى دەپ ئويلايتتى، لېكىن يامان تىرىشچانلىقىمنى بىلمەي قاپتۇ ئۇ قىز بالا. سىزما؟ دېگەن. ھە، بىر يىلغىچە سىجىل ئىمتىھاندا ئۆتەپ، كىنىشكامنى ئالدىمغا تاشلىمىسام، ئوغۇل بولالماي كېتەي دەپ ئاچچىقىم چىقىپ، شىڭگەيگەننى ئالغىنىمنى بىلىمەن. ياتلىغىلى تۇردۇم زادى، ئاي شۇ، excuse me، yes، what's your name دىن باشلاپ ياتلىغىلى تۇرۇپتۇم زادى، ئاي شۇ، 6-ئاي، 7-ئاي، 8-ئاي، 9-ئاي، 10-ئاي، 11-ئاي، 12-ئاينىڭ 21-كۈنى ئىمتىھان بەردىم. 8 ئايغا يېقىن ئاز قالغان ۋاقتىڭىز. 481 رەت ئىمتىھان ئۆتۈپ كەتتىم. 425 ئەسلى ئىمتىھان. مەن ئاجايىپ. مەن تۇرۇسقا مىخنى قېتىپ، يىپنى ساڭگىلىتىپ، قىسقاچ بار مۇنداق، مۇنداق بىر نەرسە قىسىدىغان قىسقاچ. چېچىمنى قىسىپ قويدۇم. كېچە سائەت 12 يېرىم بولغاندا ئۇيقۇم كېلىپ، مۇنداق دەپ بولۇپ. چېچىمنى قىسىپ قاپتۇ، ئۆگىنىش قىلدىم. مەن 4 يېرىم سائەت، 5 سائەت ئۇخلايتتىم. ئولتۇرسام، ئوبورنىمۇ كىتاب، ئاشخانىمۇ كىتاب، زادى ھېلىقى قىز بالىنىڭ سىزما دېگەن گېپى بەش. مەن 13تىن 21 ئىمتىھان ئۆتەپ، 1-ئاينىڭ ئاخىرىدا نەتىجە چىقتى، توردا ئېلان قىلىندى. توردا ئېلان قىلغاندىن كېيىن رەسىمگە تارتىپ ئۆتەپتىمەن دېسەم، ھە، بوپتۇ. ئادەم مەلۇم بىر نەرسە قاتتىق تەسىر قىلغان چاغدا، ئانىڭدىن كېيىن باشقىچە بىر روھلىنىدۇچۇ بالىلار. بىزگە تەسىر قىلغان نەرسە يېتىپ ئاشىدۇ. خوتەن قەشقەر تەرەپتىكى جەنۇبىي شىنجاڭدىكى نۇرغۇن بىلىمسىز بالىلىرىمىزنىڭ يىغلاشلىرى، نۇرغۇن بالىلىرىمىزنىڭكى تۈرمىلەرگە كىرىپ كېتىشى، نۇرغۇن ئادەملىرىمىزنىڭ چىرايىدىكى سولغۇنلۇق، بىزگە نۇرغۇنلىغان ئۆزىمىزنى بىئارام قىلىدىغان كۆز ئالدىمىزدىكى مەنزىرىلەر بىزنىڭ قايتىدىن ئۆزىمىزنى بىر سىلكىۋېتىشىمىزگە يېتىپ ئاشىدۇ، بالىلار. راست ئاشىدۇ. نۇرغۇنلىغان ئادەملەردىكى بىجارىچىلىك بىزنىڭكى ئۆزىمىزنىڭ ئورنىمىزدا قايتىدىن بىر تىكلىشىمىزگە راست يېتىپ ئاشىدۇ. ماڭا ئەينى ۋاقىتتا بىر قىز بالىنىڭ گېپى تەسىر قىلغان بولسا، ماڭا ھازىر پۈتۈن مىللەتنىڭ گېپى تەسىر قىلىۋاتىدۇ. كەلگۈسىمىز قانداق بولار، قانداق بولار ئەمەس. بىزنىڭ كەلگۈسىمىز بەك ياخشى بولىدۇ. بىز ئەمەلىيەتتە ئۇنىڭدىن بۇنىڭدىن قاقشىمايلى. بىزنىڭ جەمئىيىتىمىزدە ھەممىدىن ياخشى، مېنىڭ نەزىرىمدە ئۇيغۇرمۇ ياخشى، خەنزۇمۇ ياخشى، قازاقمۇ ياخشى، قىرغىزمۇ ياخشى، ھەممىسى ياخشى. مېنىڭ نەزىرىمدە قانداق ئادەم مەغلۇپ بولىدۇ دېگەندە، ئاجىز ئادەم مەغلۇپ بولىدۇ. دۇنيادا ئىككى خىل ئىنسان ياشايدۇ. بىرسى ئاجىز، بىرسى كۈچلۈك. كىمكى ئاجىز بولسا، ھامان كۈچلۈككە باش ئەگمەي ئالمايدۇ. جېنىم ئۇكىلىرىم، ئۆزۈڭنىڭ بىلىمىڭلار بىلەن ئۆزۈڭنى كۈچلەندۈرۈڭلار. دۇنيادا ھەرقانچە كۈچلۈك ئادەم پوپاققا تەڭ كېلەلمەيدۇ. كالىغا تەڭ كېلەلمەيدۇ، كالىغا. ئۇ كۈچ دېگەن نەرسە سىزنىڭ پەقەت جىسمانىي جەھەتتە بىر ئادەمنى ئۇرالىشىڭلار ياكى بىر بوكسورچىلىق قىلىپ قالغانسىڭىز ئەسقېتىشى مۇمكىن. ئەقلىڭىز ما كاللا يامان مۇھىم نەرسە. چۈشەندىڭلارمۇ؟ شۇڭا كاللاڭدىن ھەر قاچان ئاكتىپ ئۇچۇر چىقسۇن، ئامال قىلىش ئاكتىپ. ئاكتىپ. چۈشەندىڭمۇ يا؟ ھە؟ مەسىلەن، ما بالىنىڭ چىرايىغا تۈگىدەك مەيلى تۈكۈرۈپ سالسام، چاندىماي، ئابلەت، ماڭا تۈكۈرۈپ سالدىڭ سەن. مانىڭ كاللىسىدىكى ئۇچۇر مېنى قانداق قىلىۋاتىدۇ دېسىڭىز، ئابلەت مانا بىلمەي، بىلىپ بىلمەي تۈكۈرۈپ سالدى دەپ ئۇچۇر بەردى. تالاغا چىقىپ مەيداننىڭ ئوتتۇرىسىدا بىرەر قىز بالا تۈكۈرۈپ قالسۇن ھە. نېمىگە تۈكۈرسەن؟ دايى يوق دەپ. چۈنكى ئۇ ۋاقىتتا كاللىسى ئۇنىڭغا ما قىز بالىسىنى ئىنتايىن قانداق تۆۋەن تېگى پەس كۆرۈپ قالدى. ما قىز بالا تۈكۈردى، بەلغەم بەك مەينەت دەپ. ئۇچۇرنى ۋەھشىي خاتا قاپتۇ. بۈگۈندىن باشلاپ جېنىم ئۇكىلىرىم، كاللاڭدىن چىققان ھەر بىر سىگنال ئامال قىلىپ ئاكتىپ بولسۇن، ئاكتىپ. ئاكتىپ ئېنېرگىيە، ئاكتىپ ئۇچۇر چىقسۇن، چۈشەندىڭلارمۇ؟ ھە؟ يېنىڭدىكى ئادەمنىڭ چىرايىغا قاراپ كۈلۈپ ياشاڭ دەيدىغان ئۇنداق، ھە؟ ھە. مانىڭ ئىچىدە كۈلۈپ ياشىيالمايدىغان بىرەر مىلىقنى ئۆلگەنلا بارمۇ؟ ھە؟ ياكى دۇنيادىن ئۈمىدىنى ئۈزۈپ، بىنادىن سەكرىۋېتىشنى ئويلاۋاتقانلار بارمۇ يا؟ مەندە ۋاكسىنا بار، ئەمدەپ قويغان. مەن ۋاكسىنا ئەمدەپ قويسام، ھەممىدىن باشلاپ جاننى. جېنىم ئۇكىلىرىم، ئۈمىد بىلەن ياشاڭلار. خوش، كەينىگە قارايلى. مەن سىزگە نېمە سۆزلەپ قويدۇم؟ ئالىي مەكتەپ ئوقۇغۇچىدىكى مەسىلە بۇنى سۆزلەپ قويدۇم. قانائەتلىنىش. مەسىلەن، مەن 10 مىليون پۇل تاپقان بولسام، ھە دەڭلار. مەن ئۆزۈم يەنە 15 مىليون، 20 مىليون تېپىشىم كېرەك دېسەم، نۇرغۇنلىغان ئادەم ئۇنداق دېيىشى مۇمكىن. ئابلەت مۇئەللىم، تاپقىنىڭىز يەتتى ئەمدى، خاتىرجەم ياتسىڭىز بولمامدۇ، شۈكۈر قىلىپ دەپ. مەن جاۋاب بېرەي. ئىنسان ئۆزى ئۈچۈن قانائەتلىنىشى كېرەك، خەلق ئۈچۈن مەڭگۈ قانائەتلەنمەسلىكى كېرەك. مەن ئۆزۈم 2 مىليون يا 1 مىليوندىن مەڭگۈ خەجلەپ، كۈنۈمگە 15-20 كوينى پۇل خەجلەپ ياشىيالىشىم مۇمكىن. لېكىن مېنىڭ قىممىتىم نېمە؟ مەن بۇ دۇنياغا يېگىلىلا كەلگەنما؟ مەن بۇ دۇنياغا بىر خوتۇن ئېلىپ بالا تاپقىلى كەلگەنما؟ بىزنى تۇغۇشنى بىلىپ تەربىيەلەشنى بىلمەيدىغان مىللەت دەيدۇ. مېنىڭ مەسئۇلىيىتىم ئۇ ئەمەس. مېنىڭ بىر ئادەمگە يەتكەن بىلەن ئەتراپىمدىكى نەچچە مىڭ ئوقۇغۇچى، نەچچە يۈز ئادەمگە مەن ئازدىن كۆپ تۇرۇپ مەنپەئەت بېرىۋاتقان ئادەم. مەن ئۆزۈم ئۈچۈنلا بولدى قىلىپ قالسام، ئۇلارنى ئويلاشمىسام، ئۇ ۋاقىتتا مەن ئىنسانىيلىق ئەمەس، بىر خىل تېگى يوق، تېگى پەس، نامەرد ئادەمگە ئايلىنىپ قالىمەن. مەن ئۆزۈمنى ئويلىغان ئادەمگە ئايلىنىپ قالىمەن. دۇنيادا ئۈچ خىل ئادەملەر ياشايدۇ، ئۇكىلىرىم، ئېسىڭلاردا چىڭ تۇتۇڭلار. بىرىنچى خىل ئادەملەر قانداق ئادەملەر دېسەڭلار، مىللەت ئۇلار ئۈچۈن لەنەت ئوقۇيدىغان ئادەملەر. ئۇنداق ئادەملەر، ئادەملەر پىرسەنتىنىڭكى 12 پىرسەنتىنى تەشكىل قىلىدىكەن. بۇنداق ئادەملەر كىم؟ ھەق بىلەن ناھەقنى ئايرىمايدىغان، ياخشى بىلەن ياماننى ئايرىمايدىغان، ئۆزىنىڭ مال-دۇنياسى ئۈچۈن، پۇلى ئۈچۈن، ئۆزى ئۈچۈن ھەر قانداق ئىشتىن ۋاز كەچمەيدىغان، يانمايدىغان، ناچار ئىش قىلسىمۇ، قانداق ئىش قىلىپ پەقەت پۇلنى ئويلايدىغان، سانايدىغان ئادەملەر. بۇنداق ئادەملەر ئات سېتىشتىن يانمايدۇ، ئادەم سېتىشتىن يانمايدۇ، ھەتتا ئۆزىنىڭ ئىپپىتىنى سېتىشتىن يانمايدۇ. بۇنداق ئادەملەرگە پەقەت پۇللا بولسا بولدى، چۈشەندىڭمۇ؟ بۇنداق ئادەملەر بۇ دۇنيادىن كەتسە، خەلق ئۇنىڭغا لەنەت دەپ تۈكۈرۈپ كېتىدۇ، خالاس. چۈشەندىڭمۇ يا؟ بۇنداق ئادەملەر بارمۇ يوقمۇ؟ بار. ئىككىنچى تۈركۈم ئادەملەر بار. بۇنداق ئادەملەر قانداق ئادەم دېسەڭلار، باشقىلارغا ئەزگۈلۈكمۇ قىلمايدۇ، ياخشىلىقمۇ قىلمايدۇ. پالانىنىڭ بېشىغا كۈن چىقتى، خوتۇن بىر 500 كوي ئىئانە قىلار دېسە، جىم! نېمە بولدى بۇ خوتۇن؟ ھە، خۇدا نېمە كارى؟ خاتىرجەم ياشايدۇ، خاتىرجەم. ئۇنى پەقەت دېڭىزنىڭ سۈيىدەك خاتىرجەم ياشايدۇ. ئۇلارغا دەريانىڭ دولقۇنلىرى ئۇلاپ قالسا، ئۇلار بەرداشلىق بېرەلمەيدۇ. ئۇنداق ئادەملەر ئادەم بولغانلىقى ئۈچۈن ئەمدى ئۆلۈپ قالسا ئۆلۈپ دەپ قويمىسا. ئادەم ئەمەسمۇ؟ ئۇنىڭ چۈنكى شەرىپى بار، نوپۇسى بار ئەمدى. بۇنداق ئادەملەر بىر مىللەتنىڭ 48% تەشكىل قىلىدۇ. يۈزدىن بولسا 48 ئەمدى، ئۆزى شۇ ياشايدىغان ئادەملەر. تاماق يەپ، ئەتىگەندە قوپاپ كەچتە يېتىپ، دەپ ياشايدىغان ئادەملەر. ئابدۇ ئادەمنى ئىشقا بەردى. ئۇلارنىڭ تۆھپىسى نېمە؟ جاۋاب، ئۇلارنىڭ تۆھپىسى نوپۇسنى كۆپەيتىپ، يەنە ئازايتىش تۆھپىسى بار. ئۈچىنچى خىل ئادەملەر بار. بۇ ئادەملەر ئەڭ بىز سۆيىدىغان، ئەڭ ھۆرمەتلەيدىغان، پۇتىغا سۆڭەك ئەرزىيدىغان بۇنداق ئادەملەر. بۇنداق ئادەملەر دەل ئۆزى ئۈچۈن ئەمەس، ئۆزىنىڭ خەلقى ئۈچۈن، ئۆزىنىڭ ۋەتىنى ئۈچۈن ياشالايدىغان. ئۆزىنى ئەمەس، باشقىلارنى ئويلايالايدىغان، كاللىسىدا مەن ۋە ئۆزگىلەر دەيدىغان مۇنداق ئىدىيە بار، بۇنداق ئاجايىپ ئېسىل ئادەملەر بار، جېنىم بالىلار. بۇنداق ئادەملەر بۇ دۇنيادىن كەتكەندە خەلق ئۇلار ئۈچۈن ماتەم تۇتىدۇ. بۇنداق ئادەملەر بۇ دۇنيادىن كەتكەندە ئۇلارنى كىتابلارغا داستان قىلىپ يازىدۇ. بۇنداق ئادەملەرنىڭكى خەلق ئۈچۈن ياراتقان قىممىتى كۆپ بولغاچقا، نۇرغۇنلىغان ئادەملەر بۇلار ئۈچۈن ئازاب چېكىدۇ. مەسىلەن، ھوشۇر ئىسلام دەپ بىر ئادەم دېگەن بولسام، ئۇنى بەلكىم كومپيۇتېر ساھەسىدە نۇرغۇن بالىلار بىلىشى مۇمكىن. ئابدۇقادىر جالالىدىن دېگەن بولسام، پۈتۈن بىر مىللەت، پۈتۈن بىر ئاۋام قول كۆتۈرۈشى مۇمكىن. ئاجايىپ ئېسىل ئادەمتى. چۈنكى ئۇلار ياخشى قىلغان ئادەملەر. چۈنكى ئۇلار ئۈچىنچى خىل چەمبىرەككە كىرىپ، مەيلى مەن جاپا چەكسەم چېكەي، مەيلى ئازاب چەكسەم چېكەي، مەن ھاياتتا قەدىر-قىممىتىم بىلەن ياشاي، ئۆزۈم ئۈچۈن ئەمەس، ئۆزگە ئۈچۈنمۇ ياشاي دەپ تىرىشقان ئادەملەر بالىلار. بۇنداق ئادەملەر بەك جىق يىقىلىشى مۇمكىن. ئابدۇخالىق ئۇيغۇردىن باشلاپ، لۇتپۇللا مۇتەللىپتىن باشلاپ، نۇرغۇنلىغان ئادەملىرىمىز ئۆتكەن، ئۇلار ياش كەتكەن، جەبرى-جاپانى جىق چەككەن. ئۇلار ھەتتا 20 يىل نەچچە ياش تۈگەپ كەتكەنلىرى ئۆتكەن جەڭ بىزنىڭ تارىختا. نۇرغۇن ئادەملەر ياش كەتكەن. بىراق ئۇلارنىڭ بىر ئۆمۈر نامى بىزنىڭ ئېغىزىمىزدا ئۆچمىگەن. نېمىشقا؟ ئۇلار خەلق ئۈچۈن ياشىغان. چۈشەندىڭلارمۇ؟ بىزدە مۇشۇ بەيجۇدا ئولتۇرغان ئىنى-سىڭلىمنىڭ ئىچىدە، مۇشۇ 400گە يېقىن ئىنى-سىڭلىمنىڭ ئىچىدە ئۆزى ئۈچۈن ئەمەس، ئۆزگىلەر ئۈچۈن ياشالايدىغانلار، باشقىلارغا ياخشىلىق قىلالايدىغانلار، باشقىلارغا مەنپەئەت يەتكۈزۈشنى ئويلايدىغانلار بارمۇ؟ بار. نېمەڭلار بىلەن يەتكۈزىسىلەر؟ نېمەڭلار بىلەن دەپ سوئال سورىسام، نۇرغۇنلىرى بار. چوقۇم يەتكۈزىمىز مەلۇم. شۇ يەتكۈزۈش ئۈچۈن خۇرۇچ بولىدۇ، خۇرۇچ. قازانغا تۆكسەڭلار، چۆمۈچكە ئاغزى بولىدۇ، ئۇكىلىرىم، چۈشەندىڭلارمۇ؟ بۈگۈندىن باشلاپ تىرىشىڭلار. ھازىر سىلەر قانداق ياخشىلىق يەتكۈزىسىلەر دېگەندە، بىرلا ياخشىلىق يەتكۈزىسىلەر. ئۆزۈڭنىڭ قەدرىنى ئۆزۈڭلار قىلىپ، ياخشى ئوقۇپ بەرسەڭلار، بۇ يامان چوڭ ياخشىلىق يەتكۈزگىنىڭلار. بىر مىللەتنىڭ ئىچىدە بىرەر نائەھلى، بىرەر تال مۇناپىق، بىرەر تال ئەخلەت ئازايسا، ئۇ مىللەت ئۈچۈن ئەڭ چوڭ ياخشىلىق دېگىنىڭ شۇ. شۇڭلاشقا ھەممىڭلار تىرىشىڭلار، چۈشەندىڭمۇ يا؟ ئەتراپىمىزدا نۇرغۇنلىغان ئادەملەر باشقىلارنى كۆزگە ئىلمايدۇ ياكى كۆرەلمەيدۇ. بايۋەچچە پۇل تاپقان يۈزى بار ئادەمنى كۆرسە، ۋاي، ۋاي دەپ دېگەن بولالماي قالىدۇ. ئادەتتىكى ئادەمنى كۆرۈپ قالساڭ، شۇنداقما؟ ھە، نېمە ئىشلەتتى؟ ئىنگلىزچە بىر گەپنى سىزگە ئېيتىپ قوياي. A nation، بىر مىللەت. Who cares about the philosophers? Cares about دېگەن ھۆرمەتلەيدىغان، كۆڭۈل بۆلىدىغان دېگەن. ھەرقانداق بىر مىللەت ئۆزىنىڭ پەيلاسوپلىرىنى ماختار. But doesn't care about the rubbish man will be in the rubbish forever. قانداقكى بىر مىللەت ئۆزىنىڭ پەيلاسوپلىرىنى ماختاپ، ئەخلەتلىرىنى تۆۋەن كۆرۈۋەرسە، ئۇ مىللەت مەڭگۈ ئەخلەتلەرنىڭ ئىچىدە ياشايدۇ دەيدۇ. مانا چۈشىنەلىدىڭلارمۇ يا؟ ئۆزۈڭنىڭ ئالدىغا كەلگەن ھەر قانداق ئادەمنى ھۆرمەتلەڭلار، كىچىك بولسۇن، چوڭ بولسۇن، ئىززەتلەڭلار. بۈگۈندىن باشلاپ ئاكتىپ ئېنېرگىيە تارقىتىڭلار. ھامان بىر كۈنى ئەمەس، ھامان بىر كۈنى قىلغان ياخشىلىق ئۆزۈڭلار يېنىدۇ، ئۇكىلىرىم. ئۆزۈڭلارگە ئادەمدىن يانمىسا، بەلكىم زاتتىن يېنىپ قېلىشى مۇمكىن. ماقۇلما؟ قانائەتلىنىش. كۆزۈڭنىڭ چىرايىڭدىن قانائەتلەنمسەن؟ بولدى، شۈكۈر جۇما. بەك چىرايلىق، مەن بەك كېلىشكەنغۇ ئادەتتە. ئەمدى نۇرغۇنلىغان بالىلار ھەسەت قىلىشى مۇمكىن. ئابلەت مۇئەللىم ئىشقا كېلىشكەنمۇ بۇ دەپ شۇ. مەن ماشۇنداق بولسام بولمىسا، توغرا، ھەسەت ئىككى خىل بولىدۇ. بىرسى ساغلام بولغان ھەسەت، بىرسى ساغلام بولمىغان ھەسەت شۇ. ئەمدى مەن ئابلەت مۇئەللىمدەك كېلىشكەن بولالىغان بولسام دېسەڭلار، بۇ ساغلام ھەسەت بولىدۇ. يا ئابلەت مۇئەللىم مەندەك بولاپ قالسا بولماسقا، ساغلام بولمىغان ھەسەت. شۇنداقمۇ يا؟ ھە؟ بىر ئادەم ئېزىل ماشىنىدا ماڭسا، ھەي، مېنىڭ ماشىنام، ماشىنام بولسا بولماسما دېسەڭلار، بۇ تىلىگەن بولىدۇ. بۇ ياخشى ئىش بولىدۇ. ئانىڭ ماشىنىسى مېنىڭ بولاپ قالغان بولسا شۇ، پىيادە ماڭغان بولسا دېسەڭلار، بۇ ئەمدى ئاچ كۆزلۈك بولىدۇ. چۈشەندىڭمۇ يا؟ ياخشى نەرسىلەرنى ئۈمىد قىلىڭلار. ياخشى نەرسىلەرنى ھەسەت قىلساڭلار بولىدۇ. ھەسەت دېگىنىڭ ئۆزى ساغلام بولۇشى كېرەكچۇ. چۈشەندىڭلارمۇ؟ ھەي، مېنىڭ ماشۇ نەرسەم بولسا، ھەي، مېنىڭ ماشۇ نەرسەم، مەن ئابلەت مۇئەللىمگە كېلىشكەن بولسام دېسەڭلار، بۇ ساغلام. لېكىن ئاۋۇ سەتلەپ قېلىپ، مەن گۈزەل بولسامچۇ، ئانىڭدەك چىرايلىق بولسامچۇ، ئانىڭدەك مۇنداق بولسامچۇ دەپ، ئۆزۈڭنىڭ كۆڭلىڭنى يېرىم قىلماڭلار ئۆزۈڭلار. No one can be you as well as you can. You will be you forever. ھېچكىم سەن بولالمايدۇ، سەن مەڭگۈ ھېچكىم بولالمايسەن، سەن مەڭگۈ سەن دەيدۇ. چۈشەندىڭمۇ؟ سىلەر مەڭگۈ سىلەر ئۆزۈڭلار شۇ. شۇڭلاشقا ئۆزۈڭنى سۆيمەي تۇرۇپ، خەقنى سۆيۈپ كەتمەڭلار. ئاھ، خەق ئانداكەن، مۇنداكەن، ھەي دەپ ئۆزۈڭنى بەك تۆۋەن كۆرۈۋەرسەڭلار، ئەتىگۈن ئۆزۈڭنى ئۆزۈڭلار جاۋۇز كۆرسىتە. ئۆزۈڭنى تۆۋەن كۆرۈپ، مەن ھېچنېمە قىلالمايمەن، يارىماسمەن، مۇشۇنداق ئادەم بولاپ قاپتىمەن دەپ شۇ. زارلىنىش، قاقشاش بولىدۇ. ئۇنداق ئۆلسەڭمۇ بولىدۇ بىر. مۇنداق ياشىغان ئۆلگۈڭلارمۇ؟ ھە؟ سەددىچىن تەپىنىڭ ئەڭ ئۈستىگە چىقىپ بىرنى تۇتساڭ. ئىككىلا يول بار ھاياتتا. يا ياشاش كېرەك، يا ئۆلۈش كېرەك. ئۆلگۈڭلارمۇ؟ ياق. ئۇنداق ياشىغۇڭلارمۇ؟ قانداق ياشىغۇڭلار؟ نېمە ياشىغۇڭلارمۇ؟ ئۇنداق ياشاش ئۈچۈن ئىككىلا يول بار. بىرسى جاپا چېكىپ ياشاش، بىرسى جاپا چەكمەي، ئاشۇ ھاياتنىڭ سىلىگە ئاتا قىلغان تېتىقسىزلىقلىرىدىن ھۇزۇرلىنىپ ياشاش. سەن ئۈمىد قىلغان كۈرەش، ئۈمىد قىلغان شۇ گۈزەل كېلەچەك ئۈچۈن كۈرەش قىلمىساڭ، سېنى ساقلاپ تۇرغان شۇ ناچار تۇرمۇشقا قانداق قىلماي ئامالىڭ يوق؟ كۆنمەي ئامالىڭ يوق. كۆنگۈڭ بارمۇ؟ ياق. جاپا چېكەمدۇ؟ مەن 2 سائەت سۆزلەپ تەلىدىم ھازىر، لېكىن مانا تەلىدىم، مەن ھۇزۇر ھېس قىلىۋاتىمەن، ھۇزۇر. چۈنكى مەن 400 نەپەر قېرىندىشىمغا ئۆزۈمنىڭ مۇھەببەتلىك يۈرىكىمدىن بىر نەرسە چىقىرىۋاتىمەن. بۇ تەل مەن ئۈچۈن ھۇزۇر. مەلۇم بىر ئىشنى پۈتۈن ۋۇجۇدۇڭ بىلەن قىلغان چېغىڭلاردا سىلەر بەك ھۇزۇر ھېس قىلىسىلەر. مەن دەرس ئۆتسەم، بالىلىرىم 4 سائەت توشاپ قالدىما؟ ئەمدى 1 سائەت بولغاندەكلا بىلىندى. ئاشۇنداق ھۇزۇر بىلەن ئاڭلايدۇ. چۈنكى مەن پۈتۈن ۋۇجۇدۇم بىلەن سۆزلەيمەن. مەن ھاياجان بىلەن سۆزلەيمەن. چۈنكى مېنىڭ مەسئۇلىيىتىم، مىللەتنىڭ ئالدىدىكى مەسئۇلىيىتىم، بالىلارنىڭ ئىدىيىسىنى ئېچىپ، ئۇلارنى ئۇخلاپ قالغان بولسا ئويغىتىپ قويۇش. لېكىن بىزنىڭ نۇرغۇن مائارىپچىلىرىمىز مىللەتنى ئۇخلىتىشقا تۆھپە قوشۇۋاتىدۇ. دەرسخانىغا كىرسە، 1900 شۇ ئىشلەپچىقىرىش كۈچلىرى. دېمەك، دەپ سۆزلىگۈچە بالىلار تەبىئىي. ۋاي، بىزنىڭ بىر تارىخ مۇئەللىمىمىز بولىدىغان 3 يىل تارىخ دەرس ئۆتكەن. بىرەر قېتىم ئانگىنا بولغىنىنى يا زۇكام بولغىنىنى بىلمەيمەن. تەخمىنەن شۇ ساناپ باقسام، ئەڭ كېيىن ئۇخلىغان بالىمۇ 7 مىنۇت ئۇخلاپ بولدى. مەنمۇ ئۇخلىماي دەپ ئۆزۈمنى بوشاپ باقساممۇ، تەبىئىي ئۇخلاپ قالدىم. بۇ مۇئەللىم ئولتۇرۇپ كىتاب كۆرۈپ چىقىپتۇ. ئاجايىپ دەرس بىلەن مۇئەللىم. بۇ مىللەتكە رەسمىي ئۇخلىتىشقا تۆھپە قوشقان مۇئەللىم. بىزدە بىر قاتار جەڭگىۋار مۇئەللىملەر بولغان چاغدا، بىر قاتار جەڭگىۋار ئوقۇتقۇچىلار پەيدا بولىدۇ. بىزدە ئۆزى مائارىپنىڭ مۇشۇنداق ئېسىل مۇنبىرىدىن ئورۇن ئالغان، مۇشۇنداق ئۇلۇغ كەسىپنى قىلىۋاتىمەن دەپ ئويلىغان، ئۆزىنى مىللەتنىڭ ئاقارتىشى ئۈچۈن كۈرەش قىلىۋاتىمەن دەپ ئويلىغان بۇنداق بىر ئەزىمەت ئۈچۈن بۇنداق كاتتا سەھنىگە قورال-ياراغسىز چىقىش، بۇنداق كاتتا سەھنىگە تەييارلىقسىز چىقىش، بۇنىڭ ئۆزى نومۇس ئەمەلىيەتتە. بىزدە ئاجايىپ مۇئەللىملەر بولۇشى كېرەك. دۇنيادا ئەخلاقسىز بالا بولمايدۇ، ئەخلاقسىز بولۇپ قالىدىغان بالا بولىدۇ. دۆت بالا بولمايدۇ، دۆت بولۇپ قالىدىغان بالا بولىدۇ. ناچار بالا بولمايدۇ، ناچار بولۇپ قالىدىغان بالا بولىدۇ. نېمە سەۋەبتىن؟ ئۇستازنىڭ ياخشى بولماسلىقى سەۋەبتىن. ئەمەلىيەتتە ئاتا-ئانىنىڭ ئۆزىمۇ، ئاتا-ئانىنىڭ ئۆزىمۇ ئەڭ مۇھىم ئۇستاز، جېنىم ئۇكىلىرىم. كەلگۈسىدە ئاتا-ئانا، ياخشى ئاتا-ئانا بولغۇڭلار بارمۇ؟ بەختلىك ئائىلە قۇرغۇڭلار بارمۇ؟ سىلەر ئاشۇ مۇنبەردە ھەقىقىي ئۇستازلىق رولىنى جارى قىلدۇرۇش ئۈچۈن قورسىقىڭلارغا ئانىلار، ئانىلار خاس، دادىلار، دادىلار خاس بىلمىسەڭلار. چۈشەندىڭمۇ؟ مەن يىقىلسام ئانام يىغلىدى، دادام سىلكىپ مىندۈردى ئاتقا. جاپالاردا راسا توۋلىدى، خار قىلماي دەپ ياۋلارغا ياتقا. مانا بۇ ئابدۇرېھىم ھېيتنىڭ شېئىرى، ناخشىسى. بۇنىڭ ئىچىدە ئانىلار دېگەن مېھرىبان، دادىلار دېگەن جاسارەتلىك بولۇشنى سۆزلىگەن. دادىلىرىمىز جاسارەتلىك، مۇنداق قەيسەر دادىلاردەك بولايلى. ئۇلار ئوغۇل دېگەن، ئۇلار ئوغۇلدەك بولۇش كېرەك. مىللەتنىڭ ئوغلانى بولۇش كېرەك بۇ. نېۋزەيكۇنى كىيىپ، ساغىنى چىقىرىپ، «ئە، ئە» دەپ ماڭماي، ئۇلار ئوغۇلدەك بولىمىز. قىز بالىلىرىمىز ئانا بولىدىغان بولغاندىن كېيىن ساپا ھازىرلاڭلار. چۈشەندىڭمۇ؟ سىز سىڭلىم، كەلگۈسى بەختلىك بولامسىز دېسەم، ھە، چوقۇم بەختلىك بولىمەن دەپ. تاماق ئېتەلەمسىز دېسەم، مېپە ئېتىشنى بىلمەن. مېپەنى 6 ياشلىق بالىمۇ تۇخۇم سەي قورۇپ ئېتىدۇ دېگەن بولدۇم مەن. ئانا دېگەن ئانىدەك ئۆي تۇتۇشنى، ئانىدەك تاماق ئېتىشنى، ئانا دېگەن يولدىشىنىڭ كۆڭلىنى قانداق ئېلىشنى، بىر ئۆينى قانداق گۈزەل كۆرسىتىشنى بىلىش كېرەك بۇ. تالاغا چىقىڭ دېسە، 15 قات بىژمىنى سۈيكەپ، ئۆيگە كىرگەن يۇرتى باقسۇ دەپ ئولتۇرسا بولمايدۇ. ئانىلار دېگەن ئەڭ گۈزەل ئەتىرنى ئۆيدە چېچىش كېرەك، ئەڭ چىرايلىق كىيىمنى ئۆيدە كىيىش كېرەك، ئەڭ گۈزەل نەرسىنى ئۆينىڭ ئۆزىدە بىر جەننەتكە ئايلاندۇرۇش كېرەك. ئۇ ۋاقتىڭىزدا ئانا ئەرنىڭ كۆزىگە بەك. ئۆزىنىڭ تازىلىقىغا دىققەت قىلمايدۇ، ئۆزىنىڭ گۈزەللىكىگە دىققەت قىلمايدۇ. كەلسەمكىندە ھاپپىدا ئولتۇرۇپ، تۇتقان ئۆينىڭ تايىنى يوق، ئېرى مۇنداق قىلدى، ئېرى مۇنداق قىلدى. ئەمەلىيەتتە ئايال كىشى دېگەن ئاجايىپ بىلىملىك بولۇش كېرەك. ئەرنى ئۆيدىن چىقالمايدىغان قىلىۋېتىش كېرەك. مەن بۇ توغرۇلۇق كېيىن بىر پۇرسەتتە سۆزلەپ بېرىمەن. ئايال كىشىنىڭ ساپالىق، ئەخلاقلىق بولۇشى ئېرىنى توختىماي جەلپ قىلىپ تۇرىدۇ. ئۇ ئۆيدە رومانتىكىلىق بېرەلەيدىغان، ئۇ ئۆينى گۈزەل قىلالايدىغان، ئېرىنى قايىل قىلىپ ئۆيگە تارتىپ ئەكەلەلەيدىغان بولۇشى كېرەك. مەسىلەن، مەن ئايالچىلىق قىلغان بولسام، يولدىشىم خاتا ئىشنى بىرنى قىلىپ ئېزىپ قالغان بولسا، بايقاپ قالغان بولسا، ئۈچ خىل تاللاش بار يەنە. بىرسى، ئۆيگە كىرىپ بارغۇچە، ئېزىپ دەپ، موتور، موتور دەپ ئۆينىڭ بېشىدىكى ئاشۇنى تاللاش. ئا جاۋاب. بې جاۋاب. ئۆزۈڭنى تۇتۇۋېلىپ، بىر مەزگىل چىداپ تۇرۇپ، پەيتى كەلگەن چاغدا ئۇنىڭ قىلغان ئىشىغا مۇز قىلدۇرۇۋېتىش. سې جاۋاب. ئۆيگە كىرگەندىن، توۋا، قاچان كېلەر دەپ ساقلاپ تۇرغانتىم. سىزدەك ئېسىل، سىزدەك ئەخلاقلىق يولدىشىمنىڭ بولغانلىقى مېنىڭ ئەڭ زور بەختىم. ئىشقىلىپ، بىرەر قېتىم مېنىڭ بىر كۆڭلۈمگە ئازار بەرگىنىڭىزنى ياكى بولمىسا ئەخلاقسىزلىق قىلغىنىڭىزنى بىلمەيمەن. ئىشقىلىپ، خۇدايىم بەختىمىزنى بەرسۇن جۇمۇ، دەپ ئاجايىپ ئېسىل گەپ قىلىپ، ئۇنى نومۇستىن ئۆلتۈرۈۋېتىش. بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ نەق 99% پىرسەنتى ئۆينى باش كىيىپ. نەتىجە نېمە بولدى دېگەندە، نەتىجە ئايرىلىش. چۈشەندىڭىزمۇ يا؟ ئايلاڭلار. ئۇنداق دېسەم، ئاياللار ئېرىنى قويۇپ بېرىپ، نېمە ئىش قىلساڭ قىل دېيىش ئەمەس. ئەرلەر مۇستەقىللىقنى تەشەببۇس قىلسا، ئاياللار كۆيۈنۈشنى ئويلايدۇ. ھا، كۆيەمسىكەن دەپ. ئايال كىشىگە تاتلىق گەپنى قىلىپ بىر شىياپ قويسىڭىز، لەغمىنىڭ ئوخشاپتۇ جۇما دەپ قويسىڭىز، لەغمەننى سەپ كېتىدۇ. ۋاي، ئېرىم مېنى ماختىدى دەپ. ئايال كىشىگە چىرايلىق گەپ، چىرايلىق كىيىم-كېچەك، چىرايلىق زىبۇ-زىننەت، گۈزەللىك دېمەك قوغلىشىدۇ ئايال كىشىگە، ئەر كىشىگە مۇستەقىللىق. بەك ئايال كىشىنىڭ ئۆزى كۆزگە كىرىۋالماسلىقنى مۇنداق تەشەببۇس. ئۆيگە كىرىپ، ئەر كىشى جىممىدە ئولتۇرسا، ئايال كىرىپ گەپلىشىپ قالىدۇ. نېمە بولدىڭىز؟ نېمە بولدىڭىز؟ نېمە ئىش گەپ قىلمايسىز؟ مانا كۆزۈڭ سەكرىنىپ قالدى. ئەمەلىيەتتە ئەر كىشى جىق چارچاپ قالغانلىقتىن ئۆيگە كېلىپ جىممىدە ئولتۇرۇپ، بۇ ھاردۇقنى چىقىرىۋاتقان ۋاقتىڭىزدا ئايال كىشى تېخىمۇ سەكرىنىپ كېتىدۇ. ۋاي، زۇۋانىڭ دېيىشماي ئولتۇرغان دەپ مەن دە ئايال جىن بولۇپ قالدى. شۇڭا ئەقىللىق ئايال كىشى، ئەر كىشى دەم ئېلىۋاتقان ۋاقتىڭىزدا زادى مۇشۇ ئۆينى چىرايلىق بىر گۈزەل بىر نەرسىگە ئايلاندۇرۇش ئۈچۈن، چۈشەندىڭلارمۇ يا؟ بەك جىق ساپا كېتىدۇ، جېنىم ئۇكىلىرىم. ئىنساننىڭ ئىككى ئائىلىدە تۇرغان، ئىككى مۇھىتتا تۇرغان، ئىككى رېلىستا مېڭىۋاتقان بىر پويىزنىڭ بىر رېلىسقا كىرىپ، بىر ئۆينى تۇتۇپ مېڭىش ئۈچۈن نۇرغۇن ئىشلاردا يول قويۇش، كۆنۈش، ئادەتلىنىش، چۈشەندىڭلارمۇ يا؟ بىرسى-بىرسىنى ھۆرمەتلەش، ھەتتا يىغىپ ئەكەلگەن ۋاقتىڭىزدا ئىككىسىدىن بىرسى-بىرسىگە بېرىدىغان مەنپەئەت، نۇرغۇن ئىشلىرى بار بۇ يەردە. بىر ئائىلە تۇتۇشۇڭ ئۈچۈن جىق تىرىشچانلىقنى كۆرسىتىشىڭ كېرەك. كەلگۈسىدە ئائىلەڭنى بۇلاپ قالسا، ياراتقۇچى بەختىڭنى بەرسۇن. ئائىلەڭلار ھەرگىز بۇزۇلۇپ كەتمىسۇن. مەڭگۈ بەختلىك بولغىلى نېسىپ قىلسۇن. شۇنىڭ ئۈچۈن ساپا ھازىرلاڭلار. چۈشەندىڭلارمۇ؟